ڏيهه پرڏيهه موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا ککير آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال جي ها دوستو سنڌ پاڪستان جي ضلعي ٿرپاڪر جي هيڊ ڪوارٽر واري شهر مٺي ۽ مٺيء جي وري گڏي ڀٽ انتهائي حسين ۽ خوبصورت منظرن کان ٿيندي ڏيپلو، ڇاڇرو، ننگرپارڪر، چيلهار، ڪانٽيو، ڪارونجهر، ڪجلاسر، نيڻيسر کان ڪاسبي تائين ۽ اتان کوکراپار بارڊر، کوکراپار موڻابا ريلوي ٽريڪ به انهي کوکراپار بارڊر تان آهي. اتان کان ٿيندي ڀرسان جمعو، سومو ۽ اڇڙي ٿر جو سمورو علائقو ۽ هي ريل جي پٽڙي جتان واصل با، جالوچورو، ڀٽاڙو، پرچي اسٽيشن، نيو ڇور، ڇور، هاسيسر، سومراسر، ساڍر، ڍورونارو، پٿورو، سامارو، ڪنري، نبيسر، نوهٽو ۽ ان سموري ڪس ۾ وسندڙ ماروئڙن ڍاٽيڙن سميت ليڪي جي هن پار، بارڊر جي هن پار، ٻاڙمير، جيسلمير، بيڪانير، جوڌپور، رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ ۾ وسندڙ ماروئڙن، ڍاٽيڙن، سانگيڙن ۽ سنڌي سٻاجهڙن کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ پاران ڀليڪار نمسڪار. ڪهڙا اوهان جا حال آهن پنهنجو يوٽيوب چينل تي هي وڊيوز جيڪي لوڪ گيتن تي ٻڌل آهن ۽ توهان جي آڏو پيش ٿي رهيون آهن ڪيئن ٿيون لڳن پنهنجي راء ضرور ڏيو ۽ جيڪڏهن وڊيوز توهان کي پسند اچن ٿيون ته انهن کي لائيڪ ڪريو شيئر ڪيو ۽ ڪمينٽ ڪيو پر خاص طور تي ان ڳالهه جو ڌيان ضرور رکو ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ڪريو توهان جي سبسڪرائيب ڪرڻ سان اسان جو هي يوٽيوب چينل ٿر ٿاڪ ڏيهه پرڏيهه ۾ ٻڌو ويندو هند سنڌ ۾ ٻڌو ويندو جتي به ماروئڙا جھانگيڙا سانگيڙا سنڌي سٻاجھڙا هوندا ڍاٽيڙا هوندا ۽ مارواڙ ڪس ۾ وسندڙ ماروئڙا هوندا اهي ضرور ٻڌي سگھندا. عالم دنيا جي مختلف علائقن ۽ خطن ۾ وسندڙ به ماروئڙا ڍاٽيڙا پنهنجي لوڪ گيتن جا تبصرا ٻڌي يقيني طور تي سرها ۽ خوش ٿيندا. تنهنجي ڪري پنهنجي چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ڪريو. اچو ٿا پنهنجي هن نئين اسٽوري تي لوڪ گيت تي جيڪو گيت ڳايو آهي حيدر رند تعلقي ڇاڇري جي ڳوٺ ڪريمداد جي تڙ جو هي انتهائي حسين ۽ خوبصورت معصوم فنڪار جنهن جا آلاپ انداز جنهن جو ڳائڻ جو اسٽائيل جنهن سان گڏ سنگ ۾ عليم خاصخيلي بين تي ۽ پاون تي جڏهن خوبصورت لوڪ گيت ٿر جي ڀٽن تان ۽ مختلف منظرن تان جڏهن ڳايا آهن تڏهن يقين ڪريو انهن ڏيهه پرڏيهه ۾ مشهوري ماڻي آهي. اهڙو ئي لوڪ گيت مون کي ڇڏي وئين مٺڙا، مون کي ڇڏي وئين مٺڙا جڏهن لوڪ گيت حيدر رند ڳايو ته يقين ڪريو ته ٿر جا ڍاٽ جا اهي چونرا، اهي ڀٽون، اهي واهڻ وستيون، اهي سمورا منظر هر ڪنهن کي ياد اچن ٿا. ڪير اهي جيڪو ڪنهن جي وڇوڙي تي خوش ٿو ٿئي؟ ڪير اهي جيڪو ڪنهن جي پرديس هجڻ تي، پنهنجي محبوب جي ديدار کان محروم هجڻ تي خوش هجي؟ يقيني طور تي اداسي هوندي اهي. پر ڪڏهن ڪڏهن وري انهن اداسين جي اندر سمورا راز لڪل داستان ان وقت سامهون ايندا آهن جڏهن حيدر رند جهڙو مٺڙو ۽ خوبصورت فنڪار انهن گيتن جو روپ ڏئي انهن سمورن منظرن کي بيان ٿو ڪري. بلڪل اهڙا ئي منظر هن گيت ۾ به بيان ٿيل آهن، جنهن ۾ ڇڏي وڃڻ جي ڳالهه آهي، مٺڙن جي ڳالهه آهي، محبوبن جي ڳالهه آهي ۽ ڇڏي وڃڻ جي ميار آهي. ان آس ۽ اميد تي جيئندڙ اهي چهرا ۽ اهي داستان يقين ڪريو ڪنهن کي ناهن وڻندا. هانء سان هنڊائڻ جهڙا، پيار ۽ محبتون ونڊڻ جهڙا اهي لوڪ داستان جن کي مختلف شاعرن گيتن جو روپ ڏئي مختلف فنڪارن جي هٿان ڳارايا. اهڙن ئي گيتن ۾ جڏهن حيدر رند حصو ورتو ۽ هن جڏهن آلاپ ۽ انداز سان پنهنجي معصوم ۽ مٺڙي انداز سان انهن لوڪ گيتن کي ڳايو ته اهي لوڪ گيت رڳو لوڪ گيت نه پر تاريخ بڻجي ويا، داستان بڻجي ويا، سموري پيار ۽ محبت جا منظر بڻجي ويا ۽ سموري پيار ۽ محبت جا مانڊاڻ، محبوبن جو ملڻ، محبوبن جو وڇڙڻ، محبوبن جو ڇڏي وڃڻ. مون کي ڇڏي وئين مٺڙا اهو لوڪ گيت به انهي سموري منظرن جو حصو آهي. ته جي ها دوستو هونئن به آئون توهان جي آڏو مختلف جيڪي به وڊيوز پيش ڪندو رهان ٿو انهن جي اندر هڪڙي ڳالهه واضح ۽ چٽي چوندو رهان ٿو ته دنيا جي اندر جيڪي به صحرا ۽ ڀٽون موجود آهن انهن خوبصورتن صحرائن انهن ريگستانن جي جي ڀيٽ ڪبي ته اسان جو جيڪو هي ٿر آهي جيڪو سنڌ پاڪستان جو ٿر آهي هن ڍاٽ راجستان جو هي ٿر اهي. انهي سموري ٿر جا، انهي سموري ڍاٽ جا منظر دنيا جي سمورن رڻ پٽن ۽ ريگستانن کان وڌيڪ حسين ۽ خوبصورت ان جي ڪري آهن ته ان ۾ گانگيٽيون آهن، انهن ۾ گگر اهي، انهن ۾ ڪونڀٽ آهن، انهن ۾ روهيڙي جا رتا گل آهن، انهن ۾ ڪنڊيون آهن، ڪنڊي نه سنگري، ٻٻر نه ڦلڙو، سائو نه ڇلڙو، مارو نه سائو نه سلڙو، مارو اڪيلڙا، سانگي اڪيلڙا. اهڙا لوڪ گيت به انهن ئي منظرن تي بيان ٿيل آهن، جن جو تعلق ٿر جي انهي ڍاٽ وارن ريگستاني صحرائي رڻ پٽن سان آهي. بنيادي طور تي دنيا جي اندر جيڪي به آرٽ موويز مشهور ٿيون آهن، انهن جي اندر ڍاٽ ۽ ٿر جو هي جيڪو منظر آهي، ان جو تمام وڏو حصو ۽ ڪردار موجود آهي. ڇاڪاڻ جو آرٽ موويز جي اندر جيڪو پلاٽ جي چونڊ ڪبي آهي ان ۾ جيڪو پس منظر ۾ جيڪي شيون بيان ڪبيون آهن انهن ۾ اداسي، درد، تڪليفون، پيار، محبت ۽ سادگي، نهٺائي، نماڻائي اهي سمورا منظر به انهن ۾ بيان ڪبا آهن. تنهن جي ڪري ئي اهي آرٽ موويز مشهور ٿينديون آهن. برصغير ۾ اهڙيون آرٽ موويز پاڪستان توڙي هندستان جي اندر جيڪي فلم انڊسٽري ۾ اهي نيون آرٽ فلمون جيڪي ٺهيون اهي سموريون ٿر جي ڍاٽ جي ان راجستان جي روهي کان چولستان، چولستان کان وڃي وٺي ان ٿر تائين ۽ انهن سمورن منظرن جا پلاٽ انهن موويز ۾ شامل آهن. تنهن جي ڪري رڳو لوڪ گيت نه پر جيڪي به دنيا جون حسين ۽ خوبصورت آرٽ فلمون آهن انهن جو تعلق به ٿر سان آهي. ٿر جي انهن منظرن سان جڙيل رهيو آهي، تنهن جي ڪري آئون چوندو آهيان ته اسان جو ٿر انتهائي حسين ۽ خوبصورت ٿر آهي. عمرڪوٽ جو ٿر، ڍاٽ جو ٿر، مٺيء جو چيلهار، ڇاڇري، ڪانٽيي، اڏاڻي، ارنري، ٽگ ٽڪيء ۽ ڪاڳيان جو ٿر ۽ سمورا اهي جيڪي منظر آهن، انهن ۾ ڪيرٽي کان ويندي مورن جو ٽهوڪڻ، ڪارونجهر جي ڪور تي مور جو ٽهوڪڻ، ڊيل جو نچڻ، ڊيل جو رقص، اهي سمورا منظر اسان جي ٿر سان جڙن ٿا. اهڙن ئي منظرن تي ٻڌل هڪڙو لوڪ گيت جنهن ۾ محبوب جي وڇڙي وڃڻ کان پوء ان جو ملي نه سگهڻ ۽ ان تي بيان ڪيو آهي حيدر رند پنهنجي لوڪ گيت ۾ جيڪو لوڪ گيت مون کي ڇڏي وئين مٺڙا جي عنوان سان مشهور ٿيو ۽ ڪيسر جي دنيا ۾ هن لوڪ گيت پنهنجي هڪڙي تمام وڏي ڌاڪ ڄمائي، مشهوري ماڻي ۽ مڃتا ماڻي. جيڪي به لوڪ گيت هن کان اڳ ۾ ٻيا به جيڪي لوڪ گيت حيدر رند ڳايا اهي ان جي ڪري ئي مشهور ٿيا جو ان جي اندر پنهنجي محبوبن، مٺن ماڻهن، ماروئڙن، جهانگيئڙن، سانگيئڙن جي سار آهي، انهن جي ڪيفيت بيان ڪيل آهي، انهن جا ميل ميلاپ، انهن جو وڇڙڻ، انهن جا انداز، ناز نخرا ۽ ٿر جا اهي موريا ٽيلڙيون، اهي جانجهر، اهي ٿر جا رقص ۽ راماڻا سمورا منظر انهن گيتن ۾ هجڻ جي ڪري اهي مشهور ٿيا. ان جي ڪري ئي مون کي ڇڏي وئين مٺڙا لوڪ گيت به تمام گهڻو مشهور ٿيو. اڄوڪي هن وڊيو ۾ ايترو ئي، ملنداسين وري ٻي وڊيو ۾ تيستائين اجازت.